Bonsoir. Salam alaikum Jamel. Bonsoir tout le monde. J'espère que vous allez bien, que vous êtes en train de passer un bon moment. أحمد كيقول لي ممكن رقمك لا ما يمكنش رقمي. En fait راني je suis pas disponible pour parler tout le temps في حالي لا راني ماشي بحال الناس كاع راه انت ووحده اخرى والاخر راه ما يمكنش الا اي واحد جا قالو عطيني النمره غيعطيه النمره راه ما يبقاش يعيش غيولي مقابل غير الماري. Alors bonsoir Abdullah, bonsoir يوفا مرحبا بك معنا. bonsoir tout le monde, نتمنى تكونوا بخير. Alors Kima, bonsoir. En fait, je vous ai fait un post tout à l'heure pour dire que si on a oui, on a 58 en commentaire, euh, on fait un live sur les angoisses. Et en fait, j'ai vu beaucoup de commentaires, je n'ai pas vérifié juste avant de le faire, mais je me suis dit, on va le faire quand même. Je ne sais pas si on a franchi les 50 ou pas, mais il y a eu beaucoup, beaucoup de réactions. Écoutez, il y a eu cette question qui est revenue plusieurs fois et je me suis dit, vaut mieux en parler. Pourquoi? Parce que les angoisses, c'est quelque chose qui concerne une bonne partie des gens, encore plus dans cette ère actuelle dans laquelle nous sommes en train de vivre. علاش؟ parce que الناس ولاو عايشين في قلق مستمر من كثرة المخاوف ديال المستقبل اللي هما أصلا غير بريتكست اللي القلق كيستغلهم باش يعبر عن ذاته كيلكو سورت إلا بغيت نقولها هكذا. Les angoisses شنو هما déjà en fait pour qu'on puisse comprendre un petit peu ce que c'est ou comment les gérer. On va dire comment les gérer un peu plus tard. Les gens, en fait, j'ai traité dans un ancien sujet, un ancien live, le sujet des traumas. الناس اللي دازو من دي تروما اللي عاشوا واحد ليفينمون في حياتهم صدمه واحد الحاجه اللي كانت صعيبه عليهم دان بوين دو فيو نفسي ولا فيزيك en fait ولا جسدي وخلاهم بقاو ماركي en fait هذاك ليفينمون كي ماركي leur vie. من بعد بطريقه التعامل ديالو معاه واش قدروا يعيشوا لو دوي من بعدو باش يتقبلوا فعلا هذاك الشيء اللي حصلوا اللي دازوا منه ولا ما قدروش يعملوا هاد المساله حيت داك الصدمه دازت بطريقه لا واعيه عاشوها بطريقه لا واعيه دونك تقبلوها ودخلوها كانها معطى عادي. كنقول لكم هادشي باسكو في لي سيونس دو كوتشين كنشوف ناس اللي بعض الاحيان كيكونوا تعرضوا لتعدي جنسي ملي كانوا صغار. كنشوف ناس اللي كيكونوا خضعوا العنف من عند الوالدين ديالهم، عنف جسدي وعنف ضغطي ومتكرر وكبير. الا ما كانش من عند الوالدين غيكون مع الناس اللي ما كيعرفوهمش. وهاد المساله هادي ملي ما كنعرفوش نتعاملوا معها وحيت ما لقيناش دي زادولت اللي يعاونونا بور اكومبانيي سولا باش نخرجوا باقل الاضرار النفسيه كنبقاو حاملين معنا داك الصدمه. هي ملي كنهضروا على التروما، le trauma normalement c'est un événement ponctuel ولكن une maltraitance qui dure dans le temps اللي كتستمر مع الوقت كتخلينا اننا نعيشوا نفس لي سيمبتوم الاعراض اللي كندوزو منها ملي كندوزو من واحد صدمه نفسيه. الاعراض من بينها لي زونغواس، من بين هذاك القلق الفائق ولا الزائد عن الحد ديالو اللي كيكون كيبان في دي كونتكست اللي سواء فعلا ممكن الانسان يقلق فيهم غير هو كيكون قلق زائد عن حده اوفر دوز، ولا كيكون قلق اللي اصلا كتقول شنو وقع هادشي ان فيت ما يمكنش. علاش زعما هذا كله تخوف وهلع وخوف كبير من هذا الشيء اللي وقع. il y a un énorme décalage entre ce qui s'est passé ou la réaction ديال la personne. اللي خصنا نعرفوه هو ان هاد لي زونغواس كيكونوا كومون دير عندهم اون ديمونسيون بسيشيك فوندامونتال وكيكون عندهم واحد لا ديمونسيون فيزيك، كتكون عندهم بعد نفسي وعندهم بعد جسدي. ملي كنعيشوا صدمه نفسيه اونكور اون فوا اللي كيوقع هو ان الجسد ديالنا كيسجل داك المعلومه على انها معطى اساسي
اللي خصنا اللي كياخذوا بعين الاعتبار. ما خصنا ما كيوعاش هو بهذه المساله بطريقه واعيه، هو كياخذها كمعطى اساسي اللي خصو يدخلوه في الحياه ديالو وفي التعامل ديالو مع الحياه من بعد، باش ما يعاودش يطيح في اشياء اللي عندها نفس الخطوره، باسكو كيعتبر ان هذاك الوضعيه ولا داك الحدث اللي داز منه هو وضع خطير وخصو يتفاداه بكل ما للكلمه من معنى. غير هي كيف ما شرحت في لو لايف ديال التروما كيكون عندنا اون فيت بحال الا لو سيستيم دالارم كيكون ديريغلي، كيبدا يصوني لك وهو ما كاين والو، كيصوني لك هو غير شم الريحه ديال الخطر، هو ما كاينش خطر. هو حيت الاغلبيه الاخطار اللي كنتعرضوا ليها في الحياه ديالنا كتكون اخطار ايماجينير اون فيت، بحال الا غير تخيلناها. علاش؟ هي مثلا ملي غيبدا يهضر عليك، غيبدا يهضر لواحد راه انت كيبان لك خطر بصح، غير هو اون فيت خطر في عينه هو، حيت هو ديجا عاش ظروف اللي كتخليه ما يتعاملش بطريقه ابسط مع هذاك ليفينمون. كيكون في التهويل، هو التهويل ماشي رغبه منه، هذا التهويل هي ردة فعل لا إرادية للجسد ديالو. هو علاش كنهضر لكم على جانب وبعد نفسي وجانب أو بعد جسدي. علاش؟ حيت نخدموا الديفلوبمون بيرسونيل تنحماقوا حتى نعياو ونبقاو نقولوا انا بوزيتيف وخصني نركز على البوزيتيف باش نجيب البوزيتيف، ونبقاو نقولوا انني خصني غير الحاجه زوينه هي اللي ناتيريها. كيف ما عملت في لو لايف ديال قانون الجذب، واش كذبه ولا حق، واش كذبه تجاريه ولا حقيقه، كندعوكم انكم ترجعوا هذا لو لايف، راه شرحت فيه بزاف ديال الاشياء في هذا النطاق. المايند سيت بوزيتيف كيعاون باش نتخطاو المشاكل ديالنا. غير هي ملي كتكون كدير اي حاجه جاتك في هاد الدنيا كتقول عليها بوزيتيف باش تبقى بوزيتيف وباش ما بور نو با سومبري، ديك لاكوش اللي مخشيه تحت من لا بوزيتيفيتي ديالك هي لا بور اي لونغواس. علاش؟ باسكو نتا تو ا بور دو تاكسبتي كوم تو اي، عندك طيح في لا ديبرسيون، عندك طيح في مشاكل اللي كبيره عليك ما تقدرش تجيريهم. دونك او فينال داك لا بوزيتيفيتي ديالك عفوا سيتي ان ماسك ان فيت، سيتي اون كاراباس، كانت غير قناع اللي قدرتي تلعب عليه ولا تستغلو باش بور كالمي تي زونغواس، باش داك القلق اللي عندك المفرط من سكي فا فينير بلو تار كي يسادوسي، ما كيبقاش متوهج. وعلاش كنهضروا على لي زونغواس بارابور ا سكي فا فينير بلو تار؟ باسكو ملي كندوزو من واحد صدمه نفسيه وملي كندوزو من ان تروما اونكور اون فوا، شنو كيوقع؟ لو سيستيم نيرفو اي ديستابيليزي ان فيت، ما بقاش ستابل. هاد ليتا دانستابيليتي اللي كدوز منه لا بيرسون ملي كدوز من هاد الصدمه هادي كتولي هو باغ ديفينيسيون لي باغ ديفو ليتا ديالها. علاش؟ باسكو هي دائما في حالات، وهذا هو اللي كيعطي باغ دي زيكس ان فيت في دي زيبيزود دي مومون دونغواس، بحال الا كتكون اون هيبر فيجيلانس كيما سبق لي وشرط انك تولي فائق الانتباه ديالك كيولي مفرط. علاش؟ باسكو انت حاضي ادغواتي غوش، حاضي فوق منك وتحت منك، حاضي اي حاجه ما خصهاش توقع كيف ما خصهاش تكون. علاش؟ باسكو الا وقعت بالشكل المعاكس للاشياء الشيء اللي خصها تكون عليه، هذا خطر في حد ذاته، وهذا الخطر خصك انت تلقاه قبل ما يوقع. هي اللي كتخليك في داك لا بوستور ديال باغي كل حاجه تحكم فيها، باغي كل حاجه تبدلها، باغي كل حاجه تخليها على قالتك. علاش هاد القلق المفرط؟ علاش هاد الحيطه المفرطه؟ علاش؟ باسكو ton système en fait il ne se sent plus en sécurité، ما بقاتش داك الاحساس بالامان اللي هو اساسي لكل انسان باش يزيد القدام في حياته. علاش encore une fois؟ باسكو comment dire، لو بوزوان ديال الامان، لو بوزوان دو سيكوريتي هو من الحاجات الاساسيه ديال الانسان. الا بقيتو عاقلين معايا الناس اللي كيتبعوني في اللايفات القدام، واي واحد مازال ما شافهمش كندعيه بزاف يمشي يتفرج في هاد اللايفات، باسكو كنعطي بزاف ديال المعلومات. اللايفات ديالي جينيرالمون اقصر واحد فيهم يمكن يدور 1 اور، دونك قليل فاش كنعمل واحد ديال 30 مينوت ولا شي حاجه. وكنظن انا اليوم ما غنطولش بزاف باسكو شي فاتيغي، جي اون سيمين تري تري شارجي، مي جو سوي دي بون ما غنخيبكمش معايا باسكو فوز ايتي بوكو اللي خلاو لي ان كومونتير تو تالور في لو ستاتيو. ان فيت الاحساس بالامان في هرم ديال ماسلو هو الحاجه
الثانيه. هاد الحاجه الثانيه كتجي فوق الحاجات الاساسيه اللي هي الاكل، التنفس، الجنس، يعني بور لا ريبرودكسيون، باش اننا لا غاس هيومان تستمر وما تندثرش عفوا. دونك كيجي فوق منها الاحساس بالامان. الاحساس بالامان هو انك تبعد على لي دونجي، هو نوتر انستان سورفي، هو الحاجه اللي كتخلي ان الانسان اونكور اون فوا غيستمر في هذه الحياه. كنلبيو هاد الحاجه هادي ولا هاد الحاجات الاساسيه هي والامان، عاد كنمشيو نقلبوا على الحاجات اللي فوق منها. الى وقعنا ان ايفينمون تروماتيزون في لو باسي، شي صدمه كبيره في لو باسي، شي دي سيركونستانس، ظروف عيش صعيبه بزاف ما كناش نقدروا نتعاملوا معاها حيت حنا كنا طفل وكنا صغار، ما نقدروش نتعاملوا مع داك الاشياء الكبيره اللي مثلا الكبار كانوا هما اللي خصهم يضبطوها، وهما اللي خصهم يكونوا كومون دير كي فاي سور سا بون جيستيون. حنا لقينا راسنا اون كيلكو سورت بدون حيله اون فيت. وهاد المساله هادي دايوغ كتكون مرافقه اوسي لداك الاحساس بالقلق المفرط، لو سنتيمون دامبويسونس، يعني الواحد كيحس براسو كيف ما قلت ما بيديه حيله اون فيت، ما غيقدر يعمل حتى شي حاجه. علاش ما غيقدر يعمل حتى شي حاجه؟ حيت في واحد الوقت ملي كانت لا ستركتور بسيشيك ديالو باقا كتكون وباقا كتركب باش يواجه العالم وباش يبني الشخصيه ديالو باش يدخل على علاقه مع العالم اللي حايط به، هذيك كانت مازال ما تبنات اون كيلكو سورت. دونك او مومون وهي كتبنى وقع له شي حاجه اللي هرساتها وما غتخليهاش من بعد اون كيلكو سورت. وهذا على علاقه اوسي مع التقدير الذاتي، كتخليه انه يبني واحد لا ستركتور مهزوزه. هاد لا ستركتور اللي مهزوزه غتخليه هذيك لو سنتيمون بعدم الامان دائما حاضر معاه، لو بوزوان انه يعمل كل حاجه في بلاصتها دائما كيكون. والناس اللي كتكون عندهم مثلا دي جون ا كاركتير بيرفكسيونيست ils sont souvent là-dedans. يعني كتكون حاجه ولا بزاف ديال الحاجات اللي دازوا منهم في الحياه ديالهم كي رونفورسي. هما اصلا كتكون عندهم جينيرالمون اون هيبر سنسيبيليتي، يعني حساسيه زائده. وهذيك الحساسيه الزائده الا خلطوها مع ان تروما ولا اشياء اللي كتوقع في الحياه ملي كيكونوا صغار وكيكون النظره ديالهم للعالم اونكور اون فوا اللي ان تران دو سو فورجي باش تعطيهم واحد لا كونسيبسيون على هذه الحياه، كيسجلوا داك المعلومه ان الخارج هو خطر. ومادام ولا الخارج خطر يعني خصني نتعامل نكون دائما على استعداد. كيف ما قلت في لايفات قديمه كنكون دائما بحال ان سولدا هاز السلاح ديالو وخصو غير وقتاش شي اتاكي حيت ممكن الهجوم يجيه من اي بلاصه. دونك لو سيستيم نيرفو كيكون سوليسيتي ا سون اكستريم. شنو كيوقع ملي كيوقع كومون دير كيوقع ا مومون دوني وقتاش كتجي لا كريز دونغواس؟ كتجي كيف ما قلت في الاول ديال لو لايف ان بريتكست، واحد السبب، واحد ان اليمون ديكلونشور، هو غير سبب اللي كيخلي ان مومون دوني لا بيرسون الا ريف با ا كالمي سي زونغواس. علاش؟ باسكو هذاك ليفينمون الا بوينتي دو دوا شي حاجه اللي وقعت في الباسي ولا بزاف ديال الحوايج وقعوا في لو باسي اللي هي كانت صغيره وما قدراش تجيريهم، وكيولي بحال الا لا بيرسون عندها خصها الدوا لا روج ان فيت بحال الا عندها ان دونجي فاس ا elle ولكن elle reprend la peau بحال الا le cerveau reptilien il prend le dessus, notre cerveau archaïque pardon il prend le dessus فعاود غيدافع علينا. il se sent paralysé. علاش؟ باسكو هذاك لو دونجي كيبان له تالمون كبير بحال الا هو كان الوليد ولا البنيته الصغيره اللي كان عليهم ملي داك لو دونجي الاول اللي تلقاه في حياته وقع. دونك كتلقى راجل ولا امراه كبيره اللي بولادهم وبالعائلات ديالهم هو ان ايفينمون دو ريان دو تو خالعو غي كومون دير غيخرج على عقلو ما عارف ما يدير وما عارف منين يبدا وما عارف منين ينساليه. والجسد ديالو علاش كنقول انا هي اون ديمونسيون فيزيك ان فيت. الجسد ديالو لي رونفوا دو ستريس، هرمون الادرينالين حتى هو كيطلع بالجهد، القلب ديالك كيدق، رجلك ما كيبقاوش يهزوك اي اون ميم طون مخلوع ان فيت. ما عرفتش نفسيا، ما عرفتش انت شنو غيوقع وما عرفتيش كيفاش تعامل. ان فيت كتدخل في بحال بريسك ان ايتا دو ترانس جي اونفي دير. يعني انت ما بقيتيش بحالتك الطبيعيه، ما بقاش العقل الواعي ديالك هو اللي كيتحكم فيك، العقل اللاواعي هو اللي الى غوبري لو دوسو. هاد المساله ملي كنكونوا فيها زعما انا لا ريكومونداسيون اللي نقدر نقول لكم اليوم هي انكم تمشيو تشوفوا مختص، طبيب مختص ولا
un coach ou un psychologue. Généralement c'est plus les psychologues اللي يخدموا معاكم هاد القضيه هذه. غير انا هاد الموضوع شخصيا خدمت عليه بزاف ديال لي تروما. Ou comme j'ai dit et j'ai expliqué, j'intègre la dimension corporelle في l'accompagnement ديالي واي حاجه اي معلومه ايموشنيل فيزيك ولا نفسيه كلها كتدخل باش كنديروا لو دياغنوستيك باش نقدروا شويه بشويه نواكبوه ونخرجوا منه. وغير زعما pour vous dire où est-ce que j'en suis aujourd'hui dans mes accompagnements, il y a des personnes اللي كيمشيو يشوفوا des psychologues pendant des années et des années وما كيكونش شانجمون ما كيبقاو دائما راسهم en fait غارقين باسكو ما عرفتش بعض الاحيان كيكون ما عرفتش en fait اللي كيخلي ان الواحد كيبقى سنين وسنين وهو كيتبع un thérapeute ou la plusieurs thérapeutes et ça marche pas. Parfois on n'est pas prêt, mais parfois il y a aussi l'incompétence en face. Donc en fait, faites un effort dans le choix de vos thérapeutes, j'ai envie de dire. قلبوا وحسوا un feeling, en fait quelque chose qui vous rassure. Au moins ça خصكم تكونوا حتى شي حاجه كتخليكم تثقوا بداك الشخص. الا كنتي غتمشي عنده انت غير باش زعما راني مشيت عند بسيكولوج باش نخدم على راسي, دير ان بوين افيك توا ça va en fait peut-être que ça dit d'avance que ça va pas fonctionner. Donc épargne-toi du temps, de l'effort, épargne-toi de l'argent souvent et fais quelque chose. Attends que tu sois prêt ou attends de trouver la bonne personne, mais en tout cas ne reste pas dans une thérapie pendant des années sans résultat et tu continues encore. Ça n'a pas de sens. En fait, encore une fois, avec mes coachings, avec mes coachés, je commence à voir des résultats très vite en fait. Des fois, ça tarde un petit peu en fonction de la situation, mais c'est une histoire de quelques séances. Et c'est pour ça qu'on prend l'étape diagnostique. Qu'on programme à la base. Généralement, je programme une vingtaine d'heures avec mes coachés. Et قبل ما نساليو les 20 heures d'heure, on est déjà bien avancé en fait. On commence déjà à voir le changement. Déjà parfois, dès la première séance, on commence à faire des prises de conscience et ça change tout. Et les prises de conscience, ils doivent être accompagnées par des exercices, ils doivent être accompagnés par la douceur, parce que les changements, les qui encore une fois des angoisses, les qui rejouent dans des prétextes bien particuliers, sont là pour nous raconter une histoire. Donc il y a un diagnostic à faire, il y a une capacité d'accueillir, parce que quand on fait l'interprétation rapide, et malheureusement on propose des solutions rapides. اعمل هذيك la thérapie ou اعمل l'hypnose ولا هذا كتكلمي شويه la douleur ديالك. En fait, je dis pas que c'est pas bien les thérapies, bref, بالعكس. En fait, parfois je les recommande même. Ça m'arrive de proposer ça en parallèle de ce que je suis en train de faire comme travail, mais ça va être des trucs ponctuels, très ponctuels, qui vont accompagner un vrai travail, un travail de conscientisation qui va être fait, qui va vous permettre de sortir de la posture du petit enfant tellement soumis à ce trauma en fait, qui a été quelque chose d'énorme dans sa vie d'enfant ou même des adultes qui subissent des traumas. Ça réagit plus tard par la même manière. Ça pourrait être un accouchement pour une femme, un accouchement difficile, ça pourrait être quoi dire d'autre, des événements, une mort de quelqu'un qui est proche ou qui est cher. Donc faites attention vraiment à ces choses-là sur lesquelles vous n'avez pas de contrôle. Aslan, faut comprendre واحد القضية par rapport à ces traumas. Et même en fait des maltraitances اللي كنعيشوهم وحنا صغار, مثلا كنقول كنعيشوهم مي اي واحد ممكن يعيشهم وهو صغير, c'est pas ta faute en fait qu'on t'a violé ou qu'on t'a maltraité ou qu'on t'a dit, parce que en fait malheureusement quand il s'agit d'un parent toxique parfois ou très souvent, les enfants continuent de croire que c'était de leur faute en fait qu'ils étaient maltraités, parce que le walidine j'ai envie de dire qu'ils répètent en fait, ils veulent convaincre كيبغيو يقنعوا ولادهم, parce que soi-disant كيكونوا كيربيوهم كيبغيو يقنعوا ولادهم انه الغلط ديالهم الا هما كانوا معاقبين بداك الطريقه, ولا انهم مثلا ضربوهم, ولا en fait راه لا اله الا الله. زعما شي حوايج كنسمعهم encore une fois, ou dans mes séances de coaching encore, j'ai pas là dans un live je peux le dire comme ça, mais dans une séance de coaching je commente pas ce genre de choses parce que ça fait partie de l'histoire de la personne, et sans l'intégrer dans la totalité du diagnostic, je pourrais pas me permettre de faire un commentaire. La plupart de mon travail, et ça comment dire, plus le temps passe, plus il y a de l'affinité dans la manière dont je pose les questions et dont j'arrive à faire sortir la prise de conscience de mes coachés sans intervenir.
comment dire, euh, la personne au plus profond d'elle, elle est convaincue que c'est de sa faute que les choses se passent d'une certaine manière. Et qu'elle n'est pas assez assidue ou là qu'elle n'a pas fait ce qu'elle devait faire. Mais quand on est soumis à en fait, des crises d'angoisse ou là une répétition par rapport aux angoisses, il faut comprendre que il y a ce corps qui est conditionné en fait. الجسد ديالنا مبرمج باش يكون في داك الخوف الزائد حيت بعض المرات وهذه وقعت لي encore une fois في des séances de coaching نسمع ان une coachée ou un coaché en train de me dire mais en fait j'ai appelé un tel ou là j'ai appelé un tel وقالت لي ولا قال لي راه ما غيوقع والو علاش خايفه هذا الخوف كامل mais هما intellectuellement avant et après ils savent que ما غيوقع والو ولكن au moment de la crise راه il y a une en fait ça les prend dans leur corps راه le corps كيبقى يعمل des réactions اللي ما انت يعني ما تقدرش تفهمها راه c'est le corps qui parle هو راه عارف intellectuellement ما كاينش un danger mais psychiquement et physiquement tout lui dit l'inverse. Donc ملي يجي عندك واحد اللي qui est en pleine crise d'angoisse نتا la seule chose que tu fais de bonne foi de lui dire ما غيوقع والو tu l'as pas forcément aidé. En fait, ce qu'il faut, c'est de le rassurer, mais sans le faire culpabiliser ou intellectualiser la chose. Parce que où est-ce qu'il lui manque à ce moment-là? C'est d'être rassuré. Allège, ça pointe du doigt, encore une fois, un événement là où il n'a pas eu la sécurité. Et donc, en fait, c'est un rappel, comment dire, inconscient. Et je dis, et je le répète de plus en plus, notre corps a une mémoire cellulaire. Il a la mémoire cellulaire pour reprogrammer le corps et réagira toujours de la même manière. Bon, il y a des choses qui pourront bien évidemment nous aider, et ça je vous proposerai bien évidemment de la respiration profonde. En fait, je bloque un peu et je respire par le ventre. La plupart des coachés que j'accompagne, encore une fois, la première fois à qui je propose cet exercice, ما كيتنفسوش من الكرشون دائما غير من الفوق. Vous voyez, il y a ma main d'en dessous qui est en train de bouger. Les gens qui respirent que de là, vous allez voir que en fait, ça fait bouger que cette main. Vous voyez? En fait, c'est pas la même chose, c'est pas la même respiration, c'est pas la même qualité de respiration. Donc en fait, chacune de ces respirations travaille autre chose, mais en tout cas, les respirations profondes nous aident pour mieux profiter de l'oxygène en quelque sorte. Donc, une phase d'angoisse, essayez de respirer. Concentrez-vous sur la respiration parce que automatiquement, ça vous ramène à quelque chose qui est là, ancré dans la matière. Alors que le plus gros, la tâche la plus dure en fait à faire à quelqu'un qui angoisse, en fait, qui est souvent dans les angoisses, c'est qu'il reste dans sa tête. Et d'ailleurs, en fait, quelqu'un qui est hyper vigilant, qui a vécu un trauma ou plusieurs, qui a subi des événements là où il n'a pas été accompagné en douceur avec la sécurité, et en fait en ayant cette sécurité, en fait son problème c'est qu'il est trop dans la tête. En fait il est tellement dans la tête qu'en fait il a créé une vie dans sa tête. La plupart du temps il vit pas ce qu'il vit. En fait il vit dans l'interprétation de ce qu'il est en train de vivre. Et c'est en fait limite ils ont créé un personnage à part qui sont en train d'observer et d'analyser en permanence pour faire et ne pas faire ce qui devrait être fait, ce qui ne devrait pas être fait. Donc faites attention à ça. L'hyperactivité cérébrale, elle témoigne souvent en fait de traumas qui ont été vécus dans le passé et qui n'ont pas été bien accompagnés. Généralement, le temps en fait, ne suffit pas. Très souvent, le temps ne suffit pas. Donc, l'accompagnement, encore une fois, pour des personnes qui angoissent et qui ont des crises d'angoisse, مهم بزاف. Là, je le dis, je le répète, je fais des séances à distance. أي واحد فين ما كان في الدنيا هذه محتاج un accompagnement, on pourrait échanger, fixer, vous expliquer ma démarche, comprendre votre besoin et faire un petit diagnostic, un tout premier. قبل ما نبداو le diagnostic ديالنا, et comme j'ai dit, ça se fait sur une vingtaine d'heures avec des facilités de paiement parce que je sais que pour certains, le coût il pourrait être cher. En tout cas, ce que je vous propose à chaque fois, c'est un accompagnement bienveillant qui va vous permettre de vous donner tous les moyens nécessaires pour pouvoir sortir de vos angoisses, sortir de vos peurs, de vos craintes, de tout ce qui déstabilise en fait votre système et qui vous met en permanence en insécurité. Donc, أي واحد
كيسمع هاد لو لايف وعنده هاد المشكل ديال القلق الفائق، يعرف ان كاينه لا بوسيبيليتي انك تخرج من هاد الشيء وما تبقاش فيه، كاينه لا بوسيبيليتي انك تعمل ان اكومبانيومون وتعاود en fait tu reprogrammes en quelque sorte ton inconscient. Et l'inconscient on le programme pas par une phrase affirmative d'elle je me regarde dans le miroir et je dis je suis belle ou je suis intelligente, tout va bien, il y a pas de danger. En fait, ça vient trop tard en fait dans le processus. Bien tard, à l'âge, parce que il y a tout un travail de conscientisation pour comprendre tout le schéma, parce que de l'extérieur, bah, tu es détaché, en fait, ça change tout. Et tu développes au fur et à mesure une posture d'observation qui te permet d'adoucir en quelque sorte la douleur, en fait, l'intensité de la douleur. Parce que le problème de quelqu'un qui angoisse beaucoup, c'est la posture. En fait, il est dans l'hyper-contrôle. Parce qu'il y a l'hypervigilance et parce qu'il y a le besoin de tout sécuriser, et comme il y a un élément qui sort du contrôle, en fait c'est ça la panique totale. C'est pour ça en fait il n'arrive plus à maîtriser quoi que ce soit. غنحاول نقرا encore les commentaires ديالكم. شفت des bons blocs de commentaires. alors merci pour les beaux commentaires que je suis en train de lire vite fait. En fait المرة الجاية ندير لايف 100% بالعربية. دوكا خلطت شوية هاد المرة. جو مون اكسكوز باش الناس اللي مكيعرفوش الفرنسية. ألا بذكر الله تطمئن القلوب. مساء النور للجميع. بونسوار ا توس. سليمان بونسوار معنا. تربية الأجيال الماضية والحاضرة بالمدن والقرى المغربية خاطئة لأنها خلفت عدة ندوب على شخصيات كثير من المغاربة. صحيح عزيز. en fait كلامك صحيح. نشر ثقافة التسامح والتعايش ونشر السلم وأمن مجتمعي سبيل إزالة الكراهية من مجتمعاتنا. en fait بزاف ديال الحاجات في التربية وفي التوعية يوقعوا. نتمنى en fait نوصل لواحد المرحلة ونكون قادرة أنني نساهم أن بزاف ديال الحوايج يتغيروا في هاد البلاد في الطريقة ديال التفكير وفي الانتغراسيون ديال النفسية ديال الناس في الحياة. كومون دير en fait كيخص واحد إعادة نظر في التربية، ولكن في الجانب النفسي بطريقة كبيرة، باسكو مازال ما فهمناش ومازال ما وعيناش بالاخطار. راه كيكون كيهضر الواحد وانا كنشوف شحال من دقه او فيت غلط فيها، شحال من نقطه او فيت دارها ماشي بلاصتها. هو كيتعامل بكل حسن نيه وعند بالو راه كيعاون داك الابن ولا داك الابنه ولا داك الطفل ولا داك الطفله. و كومون دير بعض الاحيان tu n'as pas le droit d'intervenir. ما عندكش الحق تدخل في واحد المساله حيت c'est pas ton sujet en fait, ça t'appartient pas. هو بينو وبين en fait bien évidemment الا كان ان نبي وكنتعدوا على واحد الطفل صغير ايفيدامون راه ما غتخليش المساله تدوز هكذا بلا ما تدخل فيها، ولكن اللي مهم هي ان ملي كيكون واحد لو كادر بين واحد المربي وواحد التلاميذ ديالو، الا دخلتي انت في الوقت اللي كاينه داك لانترفونسيون، الا كان هاد المساله هادي غير واعيه راه تقدر ترونها اكثر ما هي مرونه اون كيلكو سورت. دونك الا كانت الفرصه الواحد ياخذ المربي ولا المعلم ويتكلم معاه ويوعيه شويه بعض الاشياء اللي نورمالمون ما خصهاش تكون، ولكن بلا ما ياخذ واحد لو طون موراليزاتور، باسكو الهدف ولا حتى شي حد ما عنده الحق يربي الاخر اون كيلكو سورت. ابار الا كنتي اب وعندك ولا ام وكتربي وليداتك و ابارتيغ دان سيغتان اج، خصك تكون واخا صغار قبل حتى من المراهقه خصك تكون كتعتبرهم اشخاص كاملين، انت غير مرافق ديالهم. وهاد المساله هادي مع الاسف الثقافه المغربيه اونكور اون فوا بيننا وبينها اونكور سنين وسنين عاد نفهموا ان الانسان منذ الولاده ديالو هو انسان كامل وما نقصه حتى شي حاجه. اللي كيكون في الحاجه ليه هو انه يلقى لاكومبانيومون بيانفيون باش يلقى التوازن ديالو النفسي. الوغ علم النفس تخصص قائم بذاته بالمغرب والدول العربيه متقدمه، والبعض يصر على تجاهله، يعتبر كثير من المغاربه المرض النفسي مثل بقيه الامراض مثل ما هو حاصل بالدول المتقدمه بسبب التخلف. الوغ لو تسامح الإنسان مع نفسه afin
مزيان شكرا. سنتقدم عندما نملأ. اوكي سلام سلام. الوغ أظن كل شيء يرجع الماضي مثل تربية الأبناء. هل إذا كانت تربية متوازنة تقوي الشخص الطفل؟ نسبة الانهيار والإحباط عندما سيواجه مستقبلا ستكون نسبة الضرر ضعيفة مقارنة مع شخص تربى تربية سليمة. نسبة الضرر ضعيفة مقارنة بالرغم من شنو؟ أنهم قدموا أفضل ما لديهم آنذاك. en fait التربية comment dire فيها واحد لانغريديون انديسبونسابل باش نقدروا نخلقوا التوازن النفسي للوليدات، هو لا بيانفيونس. en fait هي انك تتعامل مع الانسان وانت تحترمه ككل وككيان. الا كان هذا الاحترام ناقص وما كانش عطف. en fait احترام كيكون احترام وخصك تزيد عليه تعاطف، ماشي عطف. ما عرفتش كيفاش لامباتي غنترجمها بالعربيه، مي ان توكا تكون قادر انك تحط بلاصتك في بلاصه الاخر، قادر تحط راسك بلاصتو وتعامل معاه على انه مختلف معك، بلا ما تخلط راسك راه هو انا. لا، هو وانت هو انت. دونك ان فيت نتوما جوج سيباري. ولكن حين انت عندك داك لومباتي راك قادر تفهم انه كيدوز من مرحله صعبه، ولا الا تكلمتي معاه بهذه الطريقه راه غضرو، ولا ما ديتيهاش فيه في واحد المرحله راه غضرو انسي دو سويت. هنا فاش كتكون قادر انك تعطيه داكشي اللي ناقصو. ما تكون تربيه اللي قائمه غير على العصا وعلى القواعد، هذه المساله عمرها ما وصلت ناس انهم يكونوا في توازن نفسي. وشحال سمعت من اشخاص كيقول لك وحنا كلينا العصا وحنا كنا صغار مالنا. ومالك راه ربي عارف انت مالك، ولكن انت ما عارفش، انت مازال ما وعيتيش. ان توكا كاينين اللي كيولفوا كيعتبروها عاديه وكيبداو يربيو ولادهم بنفس الطريقه وكيفرضوا نفس القواعد en fait كيدمروا النفسيه ديال الابناء بلا ما يوعوا بهذه المساله هذه. الوغ تحليل رائع. الصدمات تبني شخصيه متميزه وكاريزما خاصه لمن استطاع تجاوزها نحو تحقيق أهداف بإرادة قوية وثقة بالنفس. مجرد وجهة نظر متواضعة مع خالص تقديري. شكرا طريق على لو كومونتير ديالك. ان فيت كاينه واحد المساله مهمه في هادشي اللي قلتيه، لا ريزيليونس. en fait la résilience هي القدره على تخطي الصدمات، باسكو ملي كيكون لا كاباسيتي دو ملي كتكون عندنا لا ريزيليونس جوست ابري واحد لو تروما، هاد القضيه هادي كتخلينا فريمون اننا نديفلوبيو بزاف ديال الحوايج ايجابيه في الشخصيه ديالنا. ملي ما كتكونش لا ريزيليونس هي فاش كيبقى الواحد بلوكي في داك الصدمه اللي عاش وكيبقى كيفونكسيون بها حياته كامله. دونك الصدمات ماشي كاملين كنبقاو عايشين بهم، لا، كاينين الناس اللي كيقدروا يتخطاوهم ويخرجوا منهم وما كيبقاش عندهم مشكل اللي كيعانيو منه في الحياه ديالهم اليوميه. غير هي واحد النقطه اللي كنت درتها في لو سوجي ديال لي تروما. ملي كيكون عندنا دي شيما ا ريبيتيسيون كسا سوا دون الكوبل ولا في الخدمه ولا في العلاقات ديالنا، شي مشكل دائما كيتكرر، التكرار مع واحد لو بوين اون كومان خصها تكون واحد ان سينيال دالارم بالنسبه لكم. هاد المساله هادي خصها تقول لكم ان كاينه شي حاجه اللي خصها تبدل في الحياه ديالكم ولا في الرؤيه ديالكم ولا في لا فاسون ديتر ديالكم. مادام هاد الحاجه ما تبدلاش داك التكرار غيبقى. هذاك بحال انكور اون فوا ان سينيال دالارم. رد معايا البال، راك ما راك كضرني. انت ما عارفش راسك كضر راسك، ولكن التكرار كيخليك تشوفها هالعار. ما توريني واحد المساله، نعطي اكزامبل. شي وحده مثلا اللي دائما ملي كتلقى راسها في الكوبل كتكون هي لو دوزيام بارتنير، لا دوزيام فام ان فيت. دائما هو مرتبط وانا غنرتبط به، ولا العكس، واحد الولد ولا واحد الراجل دائما كيلقى راسو هذيك السيده اللي كيبغيها ولا باغي يدخل معاها في علاقه هي اصلا كتفكر وكتبغي واحد اخر. هي الا كانت معاه غير حيت الاخر ما بغاش يكون معاها ولا شي حاجه. يعني كيكون واحد لو سيناريو كيخليك انت كتعاود ان فيت كتكون هاد لو بوين كومون دائما كيتعاود. وردوا البال ان بوين كومون كوم سا يفو رونفوا ان سينيال دالارم بارابور واحد الصدمه ولا واحد لو تروما اللي تكونوا دزتو منه. alors qu'est-ce qu'on pourrait dire encore؟ استثناء قلق وألم عظيم يصنع إنسانا عظيم. القلق الناس فكر عميق.
En fait هاد المسألة هادي صحيحة ديال اللي كيقول عمر أن القلق يمكن أنه يصنع إنسان زعما اللي يقدر يكون فكر عميق وثقافة كبيرة وحدس وفراسة نادرة. هاد المسألة أنا متفقة معاها 100%. علاش؟ باسكو داك ليبر فيجيلانس اللي كتكون عند لا بيرسون جوست ابري لو تروما، ملي ان فيت من كثرة ما كيبقى يوبسيرفي ويقلب ويحلل ويشوف دائما ايفيتي الخطر، كيولي عنده ان با دافونس على لي زيفينمون. هاد المسألة تقدر تكون بصح ان فيت سوفون تعطيك نتائج محموده، فماشي سوفون تقدر تعطيك نتائج محموده. المشكل ديالها هي ان داك لونغواس تقدر بعض المرات توريك الخطر وهو ما كاينش. علاش؟ حيت انت الخطر لونغواس غالب عليك. هذا هنا فين خصنا نردوا البال، حيت بعض الاحيان وهذا ممكن نلقاوه في ان شيما دو بارون، باسكو انا شفت بزاف ديال الابناء اللي كيعانيو من هذه المساله هذه، الوالدين كيكون فيهم هذا القلق الزائد ويليتو في لوغ زونفون، حيت هما خايفين من الاشياء اللي غتوقع، ما بقاوش مخلينهم هما يعيشوا حياتهم، دائما ولاو خصهم يتحكموا لهم في الكبيره والصغيره. هذه المساله ما كتلغيش ان يكون عندهم حدس ديفلوبي متطور، ولكن الحدس ديالهم غيكون فالاب في واحد جوج ثلاثه، ماشي في كاع الاشياء اللي كيتنبؤوا بها. علاش؟ حيت ان فيت راه اي حاجه في هاد الدنيا فيها لو ريسك ديال انها تضرك. اي حاجه، ما كايناش هاد الحاجه اللي تحطي يدك فيها وما عندهاش جانب ايجابي وجانب سلبي. المشكل ديال الناس اللي كيكونوا في حاله توتر مستمر هي انهم كيشوفوا السلبي، دائما كيشوفوا السلبي اكثر من الايجابي، واذا كانت غير نقطه ديال السلبيه صافي كيسمحوا في داكشي كامل، حيت داك النقطه السلبيه هما اللي باغيين يهربوا منها. وهنا فين كتكون انت كيف ما قلت توتالور ما بقيتيش عايش الحياه ديالك، ما بقيتيش كتعامل مع الواقع، كتعامل مع صوره بنيتيها على الواقع اللي هي ولات بينك وبين الحياه جدار. وهنا فين كتكون المساله dommage en quelque sorte. Voilà, je vois encore pas mal de commentaires, je suis désolée, je ne vais pas pouvoir les lire tous. En tout cas, ce que je voudrais vous dire, c'est que, encore une fois, الناس اللي غيحتاجوا des coachings à distance نقدر ندير l'accompagnement en ligne qui a une adresse mail ikacoach1@gmail.com تلقاوها في la page. On pourrait faire un accompagnement à distance. Le dernier week-end de décembre, on va programmer un week-end pour faire le bilan d'IEL 2020, un travail de coaching, on va faire des ateliers très très sympathiques, on va faire des activités pour se défouler, se reposer, passer un bon moment. Je vais vous mettre une petite affiche pour les infos ou les détails d'IEL le week-end. Les personnes qui sont intéressées, écrivez-moi en privé pareil pour faire votre réservation parce que les places sont très limitées mais à le contexte du Covid. Il y a la possibilité de passer une nuit sur place pour les personnes qui voudraient en profiter davantage parce que c'est en plein milieu de la forêt et comment dire, on va vraiment être bien. C'est un endroit magique. À chaque fois كنمشي لتما كنرتاح كنتسنز على عظامي وسكات l'endroit زوين ومصوب. La personne qui va nous accueillir est une personne très très humaine, très généreuse. Donc si vous voulez avoir plus d'informations, écrivez-moi en privé. انا غنهضر لكم على المساله وغتكون la possibilité انكم vous allez vraiment faire une vraie rencontre avec vous. Un atelier qui va vous permettre de rencontrer les gens et de vous rencontrer vous-même et puis bien démarrer l'année 2021. Moi je pense qu'il n'y aura pas mieux que cet événement pour commencer l'année, vraiment. Je le pense. ماشي باش تجيو ديروا معنا هذا ليفينمون باسكو encore une fois غنعمل مع كيف ما كندير في لي كوتشين ديالي ما كنقبلش كلشي. كنديروا un premier échange غنهضروا نشوفكم est-ce que c'est ce que vous voulez vraiment, est-ce que c'est ça ce dont vous avez besoin. Et là حسيت انكم vous n'êtes pas en adéquation avec ce que je propose ou là c'est pas quelque chose qui répond à votre besoin ou là il y a un décalage entre ce que vous attendez et ce que je propose, هذه المسألة غتقال بطريقة واضحة parce que أنا en fait أنا je suis pas dans une philosophie أنني نعمر غير pour faire un chiffre d'affaires, j'en suis pas là. C'est un métier que je fais par passion et même le rythme que je veux choisir en ce moment dans mes coachings, c'est pour continuer de respecter ça parce que il y a les dernières semaines, j'ai commencé à voir que comment dire باش ملي ندير coaching مور الاخر في la journée, non, ça me procure pas du bien. Donc en fait, je veux vraiment rester dans un rythme qui me permet de respirer, d'être dans le plaisir. ملي نكون كنسمع واحد ونشوف la prise de conscience على وجهه نوراتو, ça me remplit de joie en fait. C'est pour ça moi je fais ce métier. Et c'est la même chose, c'est la même joie que j'ai envie de voir sur vos visages lors du week-end d'IEL la fin d'année.
Donc voilà, je ne suis pas dans une perspective de chiffres non plus. Le week-end Reiter avec les personnes qui sont censées être avec nous, parce que j'ai une philosophie encore une fois de vie qui dit ceux qui sont censés être là, ils vont être là. Parce que tout simplement. Et puis c'est tout. Donc si ça vous intéresse, si vous sentez que cet événement il va vous apporter des belles choses, écrivez-moi en privé. Et puis faisons cet échange pour voir est-ce que ça nous respecte en fait mutuellement. Donc voilà pour ce live, j'espère que j'ai pu répondre à vos messages. Encore une fois, les personnes qui ont des crises d'angoisse à répétition, ne restez pas seul dans votre coin, vous avez vraiment besoin d'un accompagnement. Faites-vous accompagner parce que vous méritez d'aller mieux, vraiment, vous méritez d'aller mieux. Prenez soin de vous, je vous souhaite un bon week-end et peut-être que je vais essayer de revenir dans un deuxième live ce week-end si je peux. Parce qu'encore une fois, j'ai une semaine assez chargée et j'ai bien envie de me reposer. Quoique, j'ai encore 2 séances de coaching demain. Prenez soin de vous et à très vite. Ciao.